اسلام عليڪم ڀليڪار ڪيان ٿي پنهنجي يوٽيوب چينل تي welcome back ٻيهر اچي رهي آهيان ٻيهر اچي وئي آهيان ۽ رئيس آهي خان صاحب آهي اسان جي سنڌ جو سهڻو فنڪار آهي اداڪار آهي نديم علي السلام عليڪم. وعليڪم السلام ڀيڻا قرب توهان جا وڏي مهرباني. الله پاڪ توهان کي خوش رکي نديم ڀائي ڪيئن آهيو خوش آهيو. الله الله جا ڪرم توهان جا توهان به خوش آهيو. الحمدلله بلڪل ٺيڪ ٺاڪ بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان الله پاڪ توهان کي به خوش رکي ته پاپ نگر ۾ توهان اچانڪ انٽري ڏني اسان کي توهان سرپرائز ڏئي ڇڏيو. جي جي اهي توهان جون محبتون ۽ ممتاز ڀاء جا قربن پاپ نگر ۾. الله پاڪ توهان کي خوش رکي اسان جون توهان جي لاء هميشه دعائون آهن توهان جي گهر مان اسان اسان کي هميشه عزت ملي آ مان مليو آ توهان جي ٻچن مان توهان کان هميشه اسان کي محبت ۽ عزت ملي آ ۽ ايترن سالن کان 25 سالن کان پوء منهنجي نديم ڀاء سان ملاقات ٿي آ. قرب قرب ڀيڻ وڏي مهرباني حقيقت اهي آپا خيران کان وٺي شروع کان وٺي ها بلڪل اهي پاڻ ۾. اڇا توهان امان سان گڏ ڪهڙي پروجيڪٽ ۾ گڏ هيو؟ خيران ڌاڙيل ۾ هيا. خيران ڌاڙيل ۾ هيو. اهو مشهور پروجيڪٽ هيو ۽ ڪشش تي هليل ڪشش تي هليو هيو. ڪشش ٽي وي تي بلڪل. تمام ڪا. ۽ نديم ڀاء جيئن 25 سال پوئتي هيو نه 25 سالن کان پوء مان ڪراڙي ٿي وئي آهيان. مان ڪراڙپ ڏي منهنجو پير آ پر نديم ڀاء اسان جو اوڙو جو هيرو لڳو پيو آ. ڇا کائيندا آهيو نديم ڀائي صحيح صحيح ٻڌايو سيڪريٽ ڇا آهي؟ هي توهان ڀينرن جي دعا آهي بس کائڻ جي لاء جيڪو عام ماڻهو کائين ٿا مان به اهو کائيندو هوندم مان. ظاهر مڙئي مڙئي ائين پڇبو آ نه ته ڪو سيڪريٽ ڀلا آب شباب ته نه پيئندا آهيو ته اڃا تائين ينگ جنگ آهيو. سمجهه کان پري به هلو. الله الله سائين توهان کي خوش رکي ۽ توهان جي شهر ۾ اسان آياسي توهان جي گهر ۾ اسان کي معنيٰ 25 سالن کان اوڙي موٽ ملي هاڻي سين جي تياري ۾ آهيون وري انشاء الله وقفي کان پوء وري. اوهان جا قربن هي اوهان جا وڏا وڙ قرب جو ايڏو ٽائيم ڏنو پنهنجو ۽ اسان کي به موقعو مليو خدمت جو لک لائق ممتاز جا توهان جا ساديا ڀيڻ. الله الله سائين توهان کي خوش رکي. سدائين خوش آباد هوندا. آمين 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 الله سائين توهان کي به خوش رکي خوش هجو آباد هجو موڪلايان ٿي وقفي کان پوء وري توهان سڀني سان ملاقات ٿيندي ۽ هينئر سين آهي منهنجو عباس ڀائي سان گڏ.